صدقے، صدقے، تہاݙے سمجھݨ دے صدقے، تہاݙے جوڑاوݨ دے صدقے۔ جݙاں وسدے آئے جبریل درزی بݨ کے آندا ہئی۔ جݙاں اڄڑے بھرا دا کفن کوئی نہ، بھیݨ دی چادر کوئی نہ۔ صدقے عزادارو، میرا وطن ہے، تہاݙیاں دعاواں۔ جی نوکراں، جی نوکراں، جی نوکراں۔ جݙاں وسدے آئے جبریل درزی بݨ کے آندا ہئی، جݙاں اڄڑن بھرا دا کفن، صدقے، صدقے، اس حسین دے کفن دا ناں چایا ہے، جیندے جوڑے عرش توں آندے آئے۔ جیڑھا نانے دی مہر تے ٻاہویا، اللہ دا ہی نہ لہا، جے تک بیٹھا ہے ٻہݨ ݙے۔ صدقے، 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 صدقے۔ اللہ گواہ ہے، 70 قدم دا فاصلہ ہئی، سیدزادہ ݙیہدی رہی ہے۔ چپ کر کے شام دے پاسے ٹر ڳئی ہے، آہدی ہے کئی شام پئی سݨیندی۔ چاچا عاشق حسین جݙاں شام اچ آئی ہے تے رش ودھیا ہے، اس ویلے علی دی دھی جناب سجاد تے سوال کیتا ہے، کیوں ودھ ڳئی ہے بھیڑ بازار دے وچ؟ مینوں عابد پتر ݙسائے، تے کیا میتھوں پہلے شام دے وچ مہمان کݙاہیں؟ جی سیدزادہ، جی نوکراں۔ ہک رو کے وین کیتا۔ چادر دا ارمان ٻہوں اے، پر درد ڳیا ہم کھائے۔ تے ودے پچھدن شامی ہک ٻئے توں کیڑھے اٹھ تے آن۔ اللہ واسطے ادھا وین، جیڑھے وین واسطے محنت کر آیا۔ علی دی دھی آہدی ہے، سجاد، میرے نوکر دا ناں عباس ہے۔ سامݨے رش ڈھیر ہے، کیویں ٹراں؟ بی بی رکی ہے۔ ہک ظالم سجاد دی کنڈ تے سطر لکھی ہے۔ غیرت دے دریا دے شول آئی ہے، ٻولیا نہیں۔ امام حسین دی سانگ جھکی ہے، سیدزادہ توں نہ ٹرسیں، میرا سجاد مر ویسی۔ اس ویلے علی دی دھی بھرا دے سر آلی سانگ دے پاسے ݙٹھا ہے، رڄ رنی ہے، بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، نہ ہاں ٹر سڳدی، ہݨ ٹردی ہاں، نہ دل کوں چنتا لائے، تے اڄ سمجھ آئی ہے، کیوں آہدا ہئی بابا سکھ آلیا ٹرݨ۔